حبيبنا وطبيبنا وطبيب قلوبنا ومولانا محمد محمدا عبده ورسوله أرسله الله تعالى بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وسارعوا إلى مغفرة من ربكم وجنة عرضها السماوات والأرض أعدت للمتقين الذين ينفقون في السراء والضراء والكاظمين الغيظ والعافين عن الناس والله يحب المحسنين. وقال رسول الله صلى الله عليه وسلم الصدقة ترد البلاء. وقال رسول الله صلى الله عليه وسلم الصدقة برهان. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. दुनिया में सदाकत में तेरा नाम रहेगा. दुनिया में सदाकत में तेरा नाम रहेगा. सिद्दीक़ तेरा नाम से इस्लाम रहेगा. सिद्दीक़ तेरा नाम से इस्लाम रहेगा. दुनिया की शुजाअत में तेरा नाम रहेगा. हैदर
तेरा नाम से इस्लाम रहेगा दुनिया की गनीमत में तेरा नाम रहेगा उस्मान तेरा नाम से इस्लाम रहेगा दुनिया में हो दुनिया का तलब घर नहीं हो बाजारों से गुजर हो खरीदार नहीं हो बाजारों से गुजर हो खरीदार नहीं हो